لو جی، اے مسجد ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ اے نال انہاں قبر ہے۔ تے قبر کول جانے نا الاؤ ہے یا نہیں، رش ہونا، بہت زیادہ رش ہے۔ اے مولوی صاحب اتھے، اتھوں دور ہی منگساں، دعا منگساں۔ مصلی نساء۔ نفل پڑھنے دو کونی؟ اور ساری زمین کی گواہ بنائی کیوں اپنا جی۔ ہاں جی، جناب جی، لکھے ہوئے ہیں۔ لو جی جناب، اتھے نفل دو ادا کیتے نے مسجد حضرت عبداللہ بن عباس۔ انہاں نا مقبرہ، قبر وی انہاں نی اتھے ہی ہے، لیکن قبر کھولنے واسطے نا او گیٹ شیٹ کونی کھولنے، کیونکہ زیادہ رش ہے۔ تے ہن جناب مسجد جنانہ جاساں، او اتھے جناب احرام بنساں، احرام بنی کے گڈی نا پھر واپس، پھر انشاءاللہ عمرہ ہوسی۔ اے اپنا نیاز وی ہے، اے جناب چوہدری شمیم۔ یہ جی مسجد حضرت علی جی، ماشاءاللہ، طائف دے وچ۔ اسے حالت چ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسے حالت ہے جی، جتھا دیکھ لو، ماشاءاللہ، کیا ہی بات۔ کرنا ہن ساڑے کول گڈی کھلی نہیں ہے، کھلے تے انشاءاللہ ضرور جانا۔ دیکھ لو جی، او پرانے سٹائل نی بنی ہوئی۔ پرانے اسے حالت چ ہے۔ اوپرلی کاپی ہے تے ارلی، اے وی کاپی نے پتھر ہی مطلب۔ جی، ایسے ہی لگتا ہے جیسے کاپی لیتا ہے۔ وہ مسجد ہے نا۔ لو جی، اے جناب کولر، اسی نویں زمانے نا کہہ سکنے ہو، پرانے زمانے نا کہہ سکنے ہو، مٹی نا نا؟ مٹی نا، مٹی نا۔ چلو۔ او پتھر۔ لو جی، اے پتھر کیڑا؟ رکیا پتھر او اوپر ہے۔ اے مسجد ہے جی۔ او جڑے دو نبی پاک نے آرام کیتا سی، نماز پڑھی سی، اس زمانے نی مسجد ہے جتھے رکے ہیں زخمی حالت وچ۔ تے او پتھر اتھے جلنا چاہینا یار، اے اتھوں مگروں لانا اساں کی۔ تے اتھے پتھر وی جناب اتھے ہی زخمی حالت وچ ٹیک لے کے بیٹھے سے۔ او بندے اتھے جانے پے، ہن ساڑے کول کس طرح جانا؟ اساں ادھر اپر آئے آں تے اے پتھر ہے جی رکیا رہیا، او پتھر دشمن اپروں سٹے سے۔ تے پتھر رکی گیا سی۔ اللہ نے نبی آخیا سی، اللہ نے حکم نال آخنا یا اپنے نے۔ اے مسجد ہے جی، اللہ نے نبی اتھے آرام کیتا سی تے پتھراں نال ٹیک لائی کے آرام کیتا سی نے۔ او اس نے نشان موجود۔ اچھا، جالے نے وچ ہے؟ نہ، او محراب ٹائپ بنیا، یا جالے وچ ہے یا او محراب ٹائپ بنیا، او تو جہاں پتہ لگا نا۔ پتھر اتھے ہویا سی، ادھر ہی کچھ۔ انہاں نے ٹیک لائی کے آرام کیتا۔ یہ مسجد ہے جی، اس زمانے نی، پرانے۔ چلو، چلو۔ چلو جی، چلو۔ چلو، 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 چلو۔ چلو، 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 بالکل چلو۔ بالکل۔ چلو۔ واپس آ جاؤ، واپس آ جاؤ۔ واپس، واپس، واپس۔ واپس۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اے لو جی، ساڑا اپنا گروپ۔ چلو جی، مدینے آں۔ طائف، طائف۔ مسجد علی، اس نے تھوڑا جہا ویڈیو بنائی ہے تے اے بھی۔ حضور پاک اس مسجد تے آرام کیتا نہیں، اتھے مسجد بنائی نے۔ تے ادھر جانے نا ٹائم کون جانے بکا۔ شاید یار اے بھی آبادی بالکل اس زمانے نی پرانی ہے۔ یہ آبادی بھی پرانی ہے، کوئی صحابہ نے دور نے یہ کھنڈرات پرانے بنے ہوئے، لیکن ہن کوئی پتہ نہیں تاریخ کیا آخنی ہے۔ 5 ریال، 5 ریال، 5 ریال، 5 ریال، 5 ریال۔ تے پرانے دور نے مکان، بالکل پڑیاں نے، گارے نے۔ ساری بنائی ہوئی۔ آؤ جی، اے نیاز صاحب، اے بابو، چلو۔ گڈی والا جناب کو روسے۔ ہاں جی، کیا ہے اس مکان کا، کیا ہے؟ اس مکان میں وہ بڑھیا رہتی تھی جس کا نام زینب تھا، اس نے مرہم پٹی کیا تھا جب یہاں پر زخمی ہو گئے تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ لو جی، تہاڈے کول دعا۔ تھینک یو بھائی۔ یہ ہے جی اس مائی کا گھر، جس مائی نے آپ صلی اللہ علیہ وسلم کی مرہم پٹی کی تھی۔